السلام علیکم مارکا، ٹھیک ٹھاک ہوسو سی، فٹ فاٹ، طبیعت صحت اچھک ہے نا؟ میں آر جے خادم حسین بلوچ اور تساں ایں وقت ݙیہدے پئے وے سدا بہار میڈیا پیج۔ سئیں، اگر ساݙا اے کیمرہ تہاکوں ݙکھا سڳدے، اے سامݨے جیڑھا اے اچا پہاڑ نظردا پئے تہاکوں، اینکوں آہدن سی بیلو۔ اے بیلو دے ناں نال مشہور ہے۔ اے پہاڑی جیڑھا ہے، اے ٹوٹا ہے پیا۔ ہاں، اور بیلو جیڑھا ہے، او آہدن کہ اے کوئی فقیر ہے، کݙاہوں رلدا پھلدا ہے، اور اے نال اے مسجد جیڑھی کھڑی ہے سئیں، اتھاں نال قبرستان وی ہے اور دربار وی ہے، او ہے میر شاہ علی، جیسے جیکوں میر علی شاہ وی آہدن۔ او اتھاؤں دے قبیلے، کوئی لغاری قبیلے نال تعلق رکھدا ہے۔ اے بزرگ ساݙے نال ہن، انہیں جیڑھی ہسٹری ساکوں ݙسائی ہے، او آہدن سئیں بیلو کݙاہوں کنے جیڑھا ہے نا رلدا پھلدا اتھائیں آ کے ایندے کولو، میر شاہ علی دے کولو ہمسایہ تھئے اور ایں پہاڑ دے اتے اوں دیرے لا گھدے ہن۔ اور جیلے اوں دیرے لین، اوں اے ڳالھ کیتی ہے میر شاہ علی کوں، جیلے میݙی وفات تھی ونڄے، انتقال تھی ونڄے، میں مر ونڄاں، اوندے بعد تساں میکوں ہیں قبر دے ٹٻے دے اتے جیہا سئیں اتھائیں آہدن، اوندا قبر وی موجود ہے ایں وقت۔ اساں تے نہیں چڑھ سڳدے اتے، وچوں نالا وی گزرݨے اساں۔ تے بہرحال اوندی قبر وی آہدن اتھائیں موجود ہے پئی۔ اور اوں ول میر شاہ علی کوں اے ڳالھ کیتی ہے، جیلے میں مر ونڄاں، میکوں ہیں ٹٻے دے اتے تساں دفنیسو، اور اوں دفن کرݨ توں تریجھی رات جیڑھی ہوسی، تریجھی رات، او تریجھی رات تے میݙے کولوں اتھائیں آ کے تے سݙ مارݨے، ولا انشاءاللہ جیڑھا ہے نا ملسوں اتھائیں۔ ول میر شاہ علی وی فقیر ہئی، او وی فقیر ہئی، اللہ دے بخشے ہوئے لوک ہن۔ میر شاہ علی تریجھی رات جیلے اتھاں ڳئے سی، او آہدن کہ جیویں سلام کیتے اوں، السلام علیکم، ولا قبر ایویں پھٹے اور میر شاہ علی کوں سݙا تھئے کہ اندروں آ۔ اور میر شاہ علی جیلے اندر ڳئے سی، قبر ولا مل ڳئے اتوں۔ لہذا او آپس وچ ٻہہ کڑی ڳالھیں باتیں جیویں ٻٹا سٹا ہوندن سی زندگی دے، او زندگی دے ٻٹے سٹے وچ مشغول تھی ڳئن اور جیڑھا ہے نا اتھاں انہاں کوں اے محسوس نہ تھیندا پیا ہئی کہ بیلو اے وفات پا چکے اور اے دنیا توں اڳاں چلا ڳئے۔ لیکن میر شاہ علی جیڑھا ہے او تاں تاحیات ہئی پیا، زندہ ہئی پیا۔ اور اتھاں جیلے انہیں دے درمیان اے ڳالھ بات جاری ہئی، او آہدن کہ وقتاً فوقتاً ایویں تقریباً کوئی 5، 10 منٹ جیویں آکھ سڳدے سی، عام روٹین جیویں اساں ہݨ صورتحال ہے، یا آکھ سڳدے ہیں کوئی پہر ݙو پہر دے بعد دھماکہ، ہک دھماکہ تھئے سی۔ اور آہدن میر شاہ علی پچھے بیلو توں کہ اے دھماکہ کیڑھی شے دا تھئے؟ میں کہ جناب، اے چیز توں نہ پچھ، کیونکہ ایندے بارے میکوں پتہ ہے اور میں تیکوں ݙساوݨ نہیں چاہندا، توں نہ پچھ، کیونکہ توں تاحیات ہیویں پیا اور میݙا چونکہ ایں دنیا دے اتوں ان پاݨی جیڑھا ہے او مک چکے۔ لیکن ول ایویں تھوڑی دیر ول ٻٹ ڳپ تھئی تے ولا ٻیا ݙوجھا دھماکہ تھئے۔ اوں ول پچھے سی، اے کیڑھی شے دا دھماکہ ہئی؟ اوں ول ایہو جواب ݙتے، اوں آکھے سی، توں نہ پچھ۔ ول ایویں تریجھا دھماکہ تھئے آہدن کہ ول میر شاہ علی اوندے توں پچھے کہ اے کیڑھی شے دا دھماکہ؟ پچھے بیلو جیڑھا ہے ٻول پئے۔ اوں آکھے میݙا تیکوں ݙسݨ دا ارادہ تے کوئی نہ ہئی، لیکن ہݨ میں تیکوں اے چیز ݙسینداں کہ اے دھماکہ کیڑھی شے دا ہئی۔ اے دھماکہ ہئی سی صدی دے تبدیل تھیوݨ دا۔ ݙسو، 100 سال، 100 سال تبدیل تھیوݨ دا اے دھماکہ ہک ہئی۔ 100 سال توں او گزارے نی تھئیں ٻہہ کڑی میݙے نال، 100 سال ٻیا تیں گزارے، 100 سال ٻیا تیں گزارے، اے 300 سال تیں میݙے نال اتھئیں ٻہہ کے گزارے۔ اوں آکھے ہیں سی، میݙی تے ٻاہروں گھوڑی ٻدھی کھڑی ہئی، اللہ دا بندہ، میں تے تیکوں ملݨ آیا ہامی، اے کیویں حال ہے کہ وقت اتنی جلدی گزرݨ پئے ڳئے؟ اوں آکھے جی ہا، توں ٻاہروں ونڄ کے ݙیکھ، تیری کوئی گھوڑی اتھاں موجود ہی کوئی نہیں، تیری گھوڑی دا تے کوئی پتہ ہی کوئی نہیں، کݙے ڳئے تے کݙے نہیں ڳیا۔ بہرحال او آہدن سی، جیلے میر شاہ علی اتھوں کنے ٻاہر نکلے اور اپݨے ایریا اچ ڳئے، ٻیلے اچ ڳئے، اتھاں لوکیں نال ونڄ کے ملے، اوں ݙٹھے اتھاں تے دنیا تبدیل ہے۔ ایں دنیا اچ تے ہے وی کشا کائنا جو کجھ۔ سنڄاݨدا کوئی نہ۔ اونکوں سنڄاݨدا کوئی نہ ہا، صاف ظاہر ہے سی، ترے صدیاں جیڑھے ہن او گزر چکے ہن۔ اور میر شاہ علی چونکہ ودھدا رہ ڳئے، علاقے اچ پھردا، لوکیں توں پچھدا، کئی بزرگ جیڑھے ہن او ڳالھیں کریندے ہن، ہاں سی میر شاہ علی ایسا بندہ ہے جیڑھا گم تھی ڳئے۔ ایویں بیلو دے حوالے نال تے اے علاقہ جیڑھا ہے، ایریا، اے مشہور ہئی پیا پہلے توں۔ لہذا جیڑھا ہے نا، ولا میر شاہ علی جیلے وفات پاتی ہے، اوں ول اپݨے مارکے کوں اتھائیں آہدن سی ٻیلے وال جیڑھے ہن، لغاری برادر، انہاں کوں اے ڳالھ کیتی ہے کہ میکوں ہیں ٹٻے دے اتے اتھائیں دفن کریسو، جتھاں تہاکوں اے بندے وی ݙکھائی ݙیندے پئن، نال مسجد وی ہے، اتھائیں دربار ہے پیا سی۔ میر شاہ علی وی اونکوں سݙیندن اور میر علی شاہ وی اونکوں سݙیندن۔ اور اتھائیں ہݨ نلکا وی لڳا کھڑے۔ ایں ٹٻے کوں آہدن سئیں اتھاں او نئیں جیڑھا ہے نا، اے نالے اے کٹاؤ پاتا ہئی، اڳوں قبرستان موجود ہے، لیکن اڳاں کٹ نہ سڳیا ہئی، نالا ول اپݨے پاسے پھر ڳئے اڳوں تے۔ اے ہسٹری ہے سئیں اتھوں، اے پہاڑ دے اتے، کیونکہ ایں وقت وی قبر جیڑھا ہے موجود ہے، او آہدن بیلو دا، کوئی صدیاں پراݨی قبر ہے سئیں۔ اڄ کل دی قبر نہیں کہ صدیاں پراݨی، صاف ظاہر ہے سئیں، اے میر شاہ علی دی وفات کݙاں تھئی، ایں بارے کوئی ہسٹری نہیں ڄاݨدا، اور بیلو دے بارے وی کوئی ہسٹری نہیں ڄاݨدا۔ بہرحال اے اتھوں دے جیڑھے ہن سئیں، اے فقیر، ݙو فقیر ہن سئیں، بیلو ہئی، نال ول میر شاہ علی ہئی، اے انہاں دے اتھاں قبر موجود ہن پئے ایں وقت وی۔ اور میں تہاݙے توں ہݨ ول ایں پروگرام توں اجازت چاہندا پیاں۔ اللہ سوہݨے دی۔